گزارش کروں گا بہت اچھے شاعر، بہت اچھے فلم میکر، یعنی آپ کہہ سکتے ہیں کہ انہوں نے اپنی زندگی آرٹ، لٹریچر، شاعری، ادب، فلم، اس کے لیے وقف کی ہوئی ہے۔ ہمارے لالا عمران ثاقب صاحب سے کہ وہ آئیں اور اپنا کلام پیش کریں۔ بلوچی دستونک ءِ لہتے شعر۔ زند ءِ مانا ءِ درچنگ لوٹیت۔ زند ءِ مانا ءِ درچنگ لوٹیت۔ واب چماں چہ درکپگ لوٹیت۔ زند ءِ مانا ءِ درچنگ لوٹیت۔ واب چماں چہ درکپگ لوٹیت۔ لازم انت رنگ ساہدار بہ بنت۔ لازم انت رنگ ساہدار بہ بنت، پل عکس ءِ تہا ردگ لوٹیت۔ لازم انت رنگ ساہدار بہ بنت، پل عکس ءِ تہا ردگ لوٹیت۔ آپ تنا نبارت ارواہ ءَ۔ آپ تنا نبارت ارواہ ءَ، آس گوں کدہاں ورگ لوٹیت۔ آپ تنا نبارت ارواہ ءَ، آس گوں کدہاں ورگ لوٹیت۔ او گواتاں زبادی پالے بست بے تواریا۔ گواتاں زبادی پالے بست بے تواریا۔ تئی آہگ ءِ کلوہ رست بے تواریا۔ گواتاں زبادی پالے بست بے تواریا۔ تئی آہگ ءِ کلوہ رست بے تواریا۔ یک دریکگے دو ابرمی چماں گوں میل کنت۔ یک دریکگے دو ابرمی چماں گوں میل کنت۔ دل عشق ءِ زیمراں بی مست بے تواریا۔ او چنت سالیں رہسرائیں بلے قسمت ءِ بانک مارا کدی نہ دنت دست بے تواریا۔ او مردے کہ دپے شیرکنیں گوں ہر کسا بزان۔ مردے کہ دپے شیرکنیں گوں ہر کسا بزان۔ داریت ماں دلا ءَ کست بے تواریا۔ مردے کہ دپے شیرکنیں گوں ہر کسا بزان، داریت ماں دلا ءَ کست بے تواریا۔ و پہمت کہ مطلب انت مروچاں دوستی ءِ دود۔ پہمت کہ مطلب انت مروچاں دوستی ءِ دود۔ ما در وتی دلیں ہوں بست بے تواریا۔ و ستکگ جسیں پریں بلے ثاقب مئے اندرا۔ ستکگ جسیں پریں بلے ثاقب مئے اندرا۔ جمبوریں آسکوئے است بے تواریا۔ سر اجازت بی گڑا اردو بجاں ملکیں۔ بس گزرتی عمر کی لے تال تو نہیں، بس گزرتی عمر کی لے تال تو نہیں، زندگی یارا سوئی کی چال تو نہیں۔ بس گزرتی عمر کی لے تال تو نہیں، زندگی یارا سوئی کی چال تو نہیں۔ وقت سے باہر بھی ایک دنیا ہے، آ کر دیکھ۔ وقت سے باہر بھی ایک دنیا ہے، آ کر دیکھ۔ آدمی ہے تو، کوئی گھڑیال تو نہیں۔ وقت سے باہر بھی ایک دنیا ہے، آ کر دیکھ۔ آدمی ہے تو، کوئی گھڑیال تو نہیں۔ یہ خلا ساگر ستارے مچھلیوں جیسے، یہ خلا ساگر ستارے مچھلیوں جیسے، آسمان ایک دیو ہیکل جال تو نہیں۔ اور باطنی جذبات کی ایسی نمائش کیوں؟ باطنی جذبات کی ایسی نمائش کیوں؟ آتما احساس ہے، اسٹال تو نہیں۔ کچھ دنوں سے، بھائی صاحب، کچھ دنوں سے نیند میں منظر نہیں چلتے، کچھ دنوں سے نیند میں منظر نہیں چلتے، دل بتا آنکھوں میں خواب ہڑتال تو نہیں۔ کچھ دنوں سے نیند میں منظر نہیں چلتے، دل بتا آنکھوں میں خواب ہڑتال تو نہیں۔ اور ہو گیا ہے عشق تو بس ہو گیا ہے نا، ہو گیا ہے عشق تو بس ہو گیا ہے نا، اب کیوں ہوا ہے یہ کوئی سوال تو نہیں۔ ہو گیا ہے عشق تو بس ہو گیا ہے نا، اب کیوں ہوا ہے یہ کوئی سوال تو نہیں۔ ہست کی سترنگ گردش، زیست کی ہلچل، ہست کی سترنگ گردش، زیست کی ہلچل، یہ حقیقت میں کوئی خیال تو نہیں، اور بس گزرتی عمر کی لے تال تو نہیں۔ History maker Balochi.